Bonjour chers élèves, bonjour à toutes et à tous. Nous revoilà encore une fois dans une nouvelle vidéo qui va être la suite de la série résumée par scène du livre Antigone de son auteur John Hannay. Cette fois-ci, nous allons voir les scènes 6, 7 et 8. Avant de commencer l'analyse de cette scène, je tiens à attirer votre attention sur deux remarques très importantes. La première, c'est que cette scène est très courte. Donc la scène numéro 6, il y a la scène l'Exera Bzef. John Hannay voulait en faire une transition vers le palais de Crayon. Donc سعملها John Hannay باش يدير الربط ما بين le lieu الأول اللي كانت فيه أنتيغون مع لا نوريس ومع إسمان ومع إيمون وما بين le palais فين كاين الحاكم اللي هو كرايون. دونك الدور ديال هاد لا سين هادي بحال بغينا نقولوا سي اون سين دو باساج، يعني هي واحد لا سين اللي كدير لنا لو باساج اللي كدير لنا المرور من مكان الى مكان. La deuxième scène, c'est que plutôt la deuxième remarque, c'est que cette scène est la deuxième rencontre entre les deux sœurs. يعني في هاد لا سين نيميرو 6 غيكون عندنا اللقاء الثاني والحوار الثاني ما بين أنتيغون et إسمان. Donc ici, au contraire de l'autre fois, يعني هاد المرة هاد la rencontre numéro 2 بالعكس ديال la rencontre الأولى Antigone révèle à Ismène sa première tentative. Donc غادي تخبر إسمان بشنو دارت في la première tentative et elle sort pour tenter la deuxième ou là pour tenter une deuxième. وغادي تخرج باش انها تمشي تحاول المرة الثانية الدفن ديال خاها ولا لو كادافر ديال خاها اللي هو بولينيس. دونك هنايا غادي نشوفوا خصنا نردوا البال. دونك شنو بغيت نقول لكم هو ان خصنا نردوا البال ان هذه سي لا دوزيام رونكونتر. لا بروميير سيتي اون رونكونتر ولا اون سين اللي كانت ان بو لونغ اللي كانت طويله بزاف اللي كما شفنا كانت فيها اسمان اللي كتهضر افيك ولا افيك اون فورم اللي هي affirmative و Antigone كانت كتجاوبها avec une forme اللي هي négative par des questions par des phrases négatives وبنا ان les deux sœurs sont donc opposées. هنايا هاد لا سين هادي هي واحد لا سين اللي قصيره بزاف. تو سامبلومون كتدخل اسمان كتقول لها أنتيغون كتقول لها انا ما قدرتش نعس خفتك انك تمشي تسبقيني. كتقول لها ديجا راني حاولت في الصباح وغنخرج دابا باش نحاول بور لا دوزيام فوا وغتخرج كتجري و اسمان ne va pas pouvoir la convaincre de rester et de dissuader à son projet. Donc pour analyser la scène numéro 6, premièrement, donc la scène qui elle est très courte, elle s'étale sur une seule page, يعني كاينه page وحده اللي هي la page numéro 45 sur le livre. Après, les personnages de cette scène sont Antigone et Ismène. Pour le résumer, Ismène revient pour empêcher Antigone d'aller enterrer Polynice. يعني إسمان كترجع باش أنها تمنع أنتيغون تمشي تدفن خاها, d'accord? Mais Antigone ne va pas être convaincue. Donc il faut faire très attention à des verbes qui sont importants. Donc Donc on a le verbe enterrer, d'accord? Le verbe il va se répéter au long de ce livre-là. Donc l'enterrement, l'enterrement du cadavre. Ou le verbe enterrer, يدفن يدفن. Donc le verbe empêcher هو منع يمنع. Donc إسمان رجعت باش تمنع اختها أنتيغون انها تمشي تدفن لو كادافر دو بولينيس. سي ديرنيير دونك هاد سي ديرنيير كنقصدوا بها أنتيغون يعني هذه الأخيرة lui avoue que trop tard elle l'a déjà fait le matin même. Donc غتقول لها c'est déjà trop tard, j'ai tenté la première fois وغتخرج كما قلنا pour faire la deuxième tentative et en gros c'est la scène numéro 6. Maintenant passons faire l'analyse de la scène numéro 7. Cette scène s'étale sur les pages 46 à 53 كتمشي من la page 46 حتى 53. Les personnages de cette scène sont Crayon et le garde Jonas. Donc هنايا c'est la première scène depuis le début du livre اللي ما غتكونش حاضره فيها Antigone. Donc هنايا غادي يكون عندي Crayon اللي هو le roi de Thèbes et c'est la première apparition de Crayon sur scène يعني اول ظهور ديالو مور لو برولوغ على خشبه المسرح وغادي نشوفوا حتى le garde Jonas. Donc le garde Jonas هو احد الحراس الثلاثه اللي كلفهم Crayon انهم يحضيو الجثه. يعني الحوار ديال هاد لاسين هادي غيدور ما بين Crayon وما بين le garde Jonas. Pour résumer cette scène-là, Jonas, le garde, informe Crayon que le cadavre de Polynice a été couvert de terre. Donc غادي يجي Jonas
غادي يدخل عند كريون لو بالي غيقول له بغيت نشوف لو روا يقول لهم بغيت نشوف لو روا غيدخل غيقول له شنو عندك مالك دونك غادي يقول له جيست باش نخبرك اننا جبرنا لو كادافر دو بولينيس جبرناه مغطي بالتراب داكوغ مع العلم ان كما شفنا قلت ما قبل ان كريون خرج ان ديكري لي سولوي ولا سولون لوكيل elle est interdit de s'approcher au cadavre de Polynice هنا غادي كريون دونك il va s'énerver غيطلع له الدم غادي يتقلق لان هما بالنسبه لي ما داروش خدمتهم وبالنسبه لي كاين شي واحد اللي كيتحداه ما غيعرفش هذا اللي كيتحداه واش هو عدو ديال مدينه ستاب باغي يخلق الفتنه واش هو الا بغينا نقولوا خصم سياسي ديال مدينه ستاب وديال لو روا كريون ولا شي واحد كيلعب دونك هنايا اور دو لوي دونك هاد لوي هادي سا رومبلاس كريون يعني اور دو لوي يعني فقد السيطره على الاعصاب ديالو خرج على الطوع ديالو كما كنقولوا بالدارجه لو روا donne des ordres pour qu'on retrouve immédiatement celui qui a osé donc enfreindre sa loi يعني غادي يقول جوناس il faut dire ou là il ne faut pas dire ce qui s'est passé à personne ما خصكم تقولوا هذا الشيء اللي وقع لحتى واحد وخصكم تجبروا لي هذا اللي حاول انه يخرق القانون ديالي دونك il a osé le verbe oser يعني انه تشجع ولا قدر دونك enfreindre هي انه خالف القوانين دونك شنو هو القانون هو لو ديكري رويال اللي كان خرج كريون بارابور دونك à l'enterrement du cadavre de Polynice مي لو ماتر دو تاب كنقصدوا به الحاكم ديال المدينه ولا السيد مدينه تاب اللي هو كريون بيان سور retrouve peu à peu son calme دونك شويه بشويه غادي يبدا يرجع لو كالم ديالو وغادي يرجع دونك الحاله ديالو الطبيعيه ما غاديش يبقى معصب اولون دونك ديال لي ريبليك وديال لا كونفرساسيون افيك لو غارد جوناس دونك هذا سي لو ريزومي اون غرو دو لا سين numéro 7. Pour continuer dans cette scène, il y a des axes principaux que nous devons analyser. Donc, il y a des محاور أساسية اللي خصنا نديروا لهم l'analyse واللي خصنا نحللوا لهم. Donc, أول axe, c'est que ici il y a un bouffon de la tragédie. D'accord? Donc, vous voyez ici, on a le mot bouffon. D'accord? شنو كنقصدوا بان بوفون ان بوفون بحال واحد الشخص اللي مهرج بحال واحد الشخص اللي كيتعامل بواحد النوع ديال السذاجه كاريمون اللي كيخليه يعيشنا معاه مواقف اللي هي كوميديه ومواقف مضحكه مع العلم اننا حنايا هنايا عندنا الليفر اللي هو سي اون تراجيدي واللي اعتبرنا انها لا تراجيدي مودرن داكوغ دونك قلنا بان سي اون تراجيدي مودرن دايوغ هاد لو ميلونج ما بين هاد لا بارتي كوميك اللي فيها ان بوفون مع لا تراجيدي خلات الكتاب انه يكون اون تراجيدي مودرن وما يكونش اون تراجيدي كلاسيك الوغ شكون كيمثلنا لو بوفون دو لا تراجيدي هنايا لو بوفون تو سامبلومون سي لو غارد جوناس هو اللي غادي يعطي لو ليفر ولا غادي يعطي لهاد لا سين داك لو كوتي كوميك ولا داك لو كوتي دونك اللي فيه ان بو de rire d'accord. Alors, le garde s'avère dès sa première apparition un personnage plus proche de la comédie que de la tragédie. يعني مباشرة ما غادي يدخل جوناس الخشبة غادي نحسوا انه هاد الشخصية اللي دخلات هي بعيدة على العالم ديال التراجيديا بالعكس كتمثل العالم ديال الكوميديا دونك اللي بلو بروش دو لا كوميدي يعني اقرب منه الى الكوميديا على انه يكون دونك شخصية تراجيدية. باش غادي نعرفوا premièrement donc il utilise un langage familier donc son langage familier يعني الطريقه ديال الكلام ديالو parfois vulgaire et carrément donc ça dépasse داك le côté familier où il parle avec des termes qui sont vulgaires فاش كان كيهضر مع كريون كان كيهضر معاه دي فوا بدي تيرم اللي هما vulgaire ماشي كيقلل الاحترام على كريون ولكن الا بغينا نقولوا الشخصيه ديالو كوم ان بوفون دو لا تراجيدي خلاتو انه يستعمل دي تيرم اللي هما vulgaire اللي بالنسبه ليه ماشي حشومه son attitude risible d'accord donc il a une attitude اللي هي risible يعني عنده واحد الشخصيه واحد التصرفات واحد السلوك فوق الخشبه اللي مبتذل الا بغينا نقولوا donc il a peur panique qui le prend devant le roi وداك الخوف المبالغ فيه فاش غادي يكون واقف فاش غيكون كيلعب غادي نحسوا بواحد الخوف دونك كاين لا بور وكاين لا بانيك داكور دونك داك الفزع وداك الرعب اللي خلاته انه يرتبك وهو واقف قدام لو روا دونك هذا الشيء كامل il va ولا هاد لي زيليمون كاملين فون لو ترانسفورمي اون بوفون دونك غادي تخلينا اننا نحسوا ان قدامنا مهرج وماشي ان غارد اللي خصو يكون ان سولدا خصو يكون كوراجو داكور ماشي واحد الجندي اللي فيه الشجاعه ولا واحد الجندي اللي كيعبر على الشجاعه بالعكس كما قلنا هو اقرب الى المهرج منه انه يكون ان سولدا.
Alors ça lâcheté, donc la lâcheté يعني الجبن ديالو كنقصدوا به انه انسان جبان كونتراست فيفمون avec son métier de soldat يعني كتضاد وهذا الجبن هذا كيخلينا كنعيشوا واحد التضاد ما بين الشخصيه ديالو وما بين لو ميتي ديالو ما بين الخدمه ديالو اللي هو دونك ان ميتي دو سولدا يعني عباره عن جندي دونك الجندي خصو يكون كيتميز بالشجاعه ويكون دونك واحد الشخصيه اللي هي قويه كيدافع في وقت الحروب بالعكس دونك هذا اون فوا devant le roi il s'est transformé en bouffon d'accord donc il est transformé avec son métier يعني قلنا بان la lâcheté contraste vivement avec son métier de soldat qui le destine au maniement des armes et à l'affrontement de l'ennemi يعني هو في الخدمه ديالو غادي يقدر انه يستعمل اسلحه ويقدر يواجه اعداء وبالتالي الشخصيه ديالو خصها تكون شخصيه قويه وخصها تكون بعيده على الشخصيه اللي ظهر بها قدام كريون اللي هي كما قلنا الشخصيه ديال لو بوفون donc le comique de répétition provoqué par les occurrences du mot chef achève le portrait caricatural du personnage يعني حتى فاش غادي يبقى يهضر مع كريون في لو لونغاج ديالو il va répéter à chaque fois le mot chef هو كيهضر هو كيقول شيف ما كيقول جمله و il place le mot chef عاود الجمله الاخرى شيف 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 دونك كيعاود داك لو شيف حتى داك هاد الطريقه ديال لا ريبيتيسيون في الهضره ديالو دونك قلنا il achève le portrait caricatural du personnage يعني داك الشخصيه الكاريكاتوريه اللي عطاها له جون انوي دونك كتكمل وكتاخذ الابعاد ديالها كامله ديال ان بوفون بهاد لا ريبيتيسيون اللي قلنا ديال لو مون شيف. Donc pour extraire des exemples du livre, donc je vous ai choisi ces phrases-là. Donc ce sont des exemples des répliques. Donc un exemple des répliques que j'ai pu extraire du livre. Par exemple, on n'a pas parlé chef. Je vous le jure. Donc قالوا ما قلنا حتى واحد الشيف. أنا كنحلف لك أن هذا الشيء يعني هذا الشيء اللي لقينا ما قلناه لحتى واحد. Aussi كاين si on parle, ça sera les autres, ça ne sera pas moi. قال له الا هاد الهضره هذه خرجت وعرفها شي واحد اخر راه ماشي انا اللي قلتها دونك بغى يلصق التهمه في صحابو لانهما ils sont 3 دونك هنايا بغى يلصق بحيث انه جاب وحده بغى يلصق التهمه في صحابو ويحيد اللوم على راسو شاف جي دو زونفون قال له الشاف انا عندي جوج وليدات عافاك دونك هنايا هذا النوع ديال الاستجداء والنوع ديال الخوف والريبيتيسيون ديال لو مون شاف كما قلنا هاد لي كاركتيرستيك كلهم كيعطيونا داك لو بيرسوناج bouffon de la comédie ou ماشي donc un personnage de la tragédie classique بالعكس donc هذا كيعبر على تراجيديا المعاصرة. Maintenant, passons au deuxième axe principal de cette scène. Donc, on a un roi autoritaire. Le roi autoritaire, يعني واحد الشخصية سلطوية. Le roi هنايا, c'est un personnage autoritaire. يعني واحد الشخصية اللي كتحكم دونك متحكمه عندها السلطه وهي شخصيه سلطويه دونك هذا الشيء بان في التعامل ديالو مع لو سولدا وكيفاش هو شيء طبيعي بطبيعه الحال لاننا كنهضروا على انسان اللي فيها ملك اللي هو كيتعتبر لو ماتر دو لا فيل دو تاب مع ان سولدا سامبل ديال لارمي مع دونك واحد الا بغينا نقولوا عسكري بسيط من الجيش ديالو بطبيعه الحال غيتعامل معاه بسلطه وبطريقه سلطويه دونك Crayon se sent personnellement visé par le défi qui lui a été lancé دونك هنايا كنقولوا بان كرايون ملي جا هضر معاه جوناس وعاود له على دونك لافير سي كو ان لو كادافر il a été couvert par quelqu'un دونك انه شي واحد جا وغطاه هنايا غيحس كرايون بحال شي واحد كيتحداه داكوغ دونك il est visé par le défi يعني انه هو المقصود من هذا التحدي هذا بحال شي واحد كيتحداه شخصيا دونك qui lui a été lancé ses réactions exprimées sur un ton coléreux trahissent son caractère de chef autoritaire soucieux يعني في الاول غادي يبدا يتعامل بواحد رده الفعل ولا غادي يبدي واحد رده فعل اللي هي دونك مصحوبه بان طون كوليرو بواحد الطريقه ديال الهضره اللي فيها دو لا كولير اللي فيها الغضب دونك صافي غينفعل كما قلنا قبيله خصنا لو مون اور دو لوي داكوغ يعني هنايا كنستعملوا لي رياكسيون اكسبريمي سور ان طون كوليرو يعني عنده دي رياكسيون اللي مصحوبين بواحد النبره صوتيه اللي غاضبه هاد الشيء كامل il va trahir دونك غادي تخون هاد الطريقه ديال الكلام غتخون داك الشخصيه ولا داك لي كاركتيرستيك داك المميزات ديال ان شاف اوتوريتير سوسيو دو بريزيرفي سون بوفوار كونتر توت سورت menace ولا توت سورت دو menace داكوغ
يعني غادي تكون داك الشخصيه ديال واحد الانسان متزن، واحد الانسان اللي بعقله، اللي الحكمه اللي خصها تكون عند لو شاف ديتا، يعني عند الملك اللي بها كيسير الدوله ديالو، وكيحاول انه الهم الوحيد والاكبر ديالو انه يحمي الدوله ديالو من الاخطار اللي كتشكلها دونك ولا اللي تقدر انها تواجهها. Donc aussi je vous ai sorti quelques exemples des répliques qui sont présentes sur cette scène afin de mieux comprendre. Donc عندنا هنايا le ton coléreux qui a osé avec un point d'exclamation, c'est une phrase donc interrogative. هنايا il s'interroge, il pose la question يعني شكون اللي يقدر انه يتحداني qui a été assez fou pour braver ma loi، يعني شكون هذا الحمق هذا اللي تحداني وتجرأ انه يتجاوز القانون اللي درت والسلطه ديالي. écoute bien votre garde est doublé، يعني اسمعني مزيان، العسه ديالكم على لي كادافر غادي ندوبلها لكم بحال العقوبه. داكور دونك كتلاحظوا هنا كاين ان طون كوليرو في الهضره، وكاين اوسي دو لوتوريتي دونك اونفير جوناس. renvoyer la relève voilà l'ordre، يعني الناس اللي غادي يعوضوكم هنايا كيهضر مع جوناس قال له الفرقه اللي غادي تجي تعوضكم في الحراسه ديال الكادافر جريو عليها، نتوما غادي تدوبل لكم الحراسه ديالكم. هذا سي ان اوردر اي با ان مو، ما تزيد معايا حتى كلمه. vous êtes coupable de négligence، نتوما متهمين بلا نيغليجونس، يعني بالتقصير في العمل ديالكم، قصرتيو في العمل ديالكم. vous serez puni de toute façon، يعني غنعاقبكم كيفما كان الحال، غادي تعاقبوا كاملين. donc à qui avez-vous déjà parlé de cette affaire، شكون لما عاودتيو هاد لافير هادي اللي وقعت. دونك كتلاحظوا ان كاينين بزاف ديال لي زيكزامبل كون بو تيري دو سيت سين كي مونتر اي كي فاليد لو كاركتير اوتوريتير دو روا في هاد لا سين هادي. وهكا غنكونوا دونك درنا لاناليز كومبليت افيك لو ريزومي اي لي اكس برينسيپaux دو لا سين نيميرو 7. Passons maintenant à la scène numéro 8. Pendant la scène numéro 8, on a les pages, cette scène s'étale de la page 53-55. Les personnages, donc c'est le cœur et le résumé. Donc le cœur explique au public les différences qui existent entre la tragédie et le drame. يعني هنايا غادي يخرجوا كاملين، غادي يدخل لو كور اللي نقدروا نسميوه لو برولوج كما قلنا داك المره اصطلاحا، دونك الراوي اللي كيلعب اللي قدم لنا لو برولوج. وهنايا غادي يوقف في الخشبه ويل فا اكسبليكي او بوبليك، غادي يشرح لو بوبليك لا ديفيرونس اللي كاينه ما بين لا تراجيدي وما بين لو درام. علاش؟ لان بور لا بروميير فوا ولا الا ما حسبناش لا فوا اللي بانت فيها لا نوريس وعرفنا من خلال الشخصيه ديال لا نوريس اننا ماشي في اون تراجيدي كلاسيك، بحيث لا نوريس il ne présente pas les personnages ديال اون تراجيدي كلاسيك. دونك هذه هي فاش جات جوناس كتاكد لنا هذه الفرضيه هذه، وبالتالي طلع لو كور باش انه يشرح لنا دونك لا ديفيرونس اللي كاينه ما بين لا تراجيدي اي لو درام، ما بين التراجيديا وما بين الدراما. دونك ils sont deux genres dramatiques diamétralement opposés، يعني هما جوج ديال الانواع ادبيه اللي متعاكسين تماما. Dans son intervention, elle procède à une sorte d'autopsie morale de l'héroïne qui va pouvoir être elle-même pour la première fois. Donc, ملي سالنا هاد l'explication ou la différence ما بين le drame et la tragédie، من بعد غادي يهضر لنا ولا غادي يدير لنا اون اوتوبسي كنقصدوا بها التشريح في الميدان الطبي، يعني مثلا ملي كتموت شي جثه كنقبضوها وكنشرحوها باش نعرفوا اسباب الوفاه. هنا فاش كنقولوا غيدير اون اوتوبسي بحال غيدير تحليل ديال الشخصيه تو سامبلومون ديال ليروين. شكون هي ليروين؟ هي اونتيغون. وغادي يقول لنا في هاد لا سين اللي ماجيه il va pouvoir être elle-même pour la première fois، يعني غتقدر انها تكون راسها ولا غتقدر تكون كتعيش الشخصيه الحقيقيه ديالها بوغ لا بروميير فوا. علاش؟ لانها منذ البدايه هي كتامن بان لا لوا ديال كريون الي انجوست، يعني ظالمه وخاها خصو يتدفن، مي ما قدرت تقولها حتى لواحد. دابا غتمشي وغتحدى كل شيء وغتدفنوا وغيشبروها وغيجيبوها قدام كريون، في المواجهه ديال كريون غتقدر تعبر على الراي ديالها. هادشي علاش قلنا بان il va pouvoir être elle-même pour la première fois، يعني غتعبر على راسها بالطريقه اللي هي كتفكر بها بدون نفاق وبدون خوف من احد. الوغ دونك باش نفهموا اكثر غادي نشوفوا la différence entre le drame et la tragédie. Dans cette scène, le cœur évoque la différence. Donc كما شرحنا دونك هضرنا على la différence entre le drame et la tragédie و il les définit comme suit. Donc وعرفهم كما يلي. إلا بغينا نقولوا ديجا la tragédie شفناها في الاناليز الاولى اللي كنا درنا ديال لو ليفر، وقلنا بان la tragédie moderne ولا la tragédie en général هي واحد l'œuvre، c'est une œuvre littéraire اللي كنلقاو فيها دونك بشكل مبسط la mort d'un personnage
personnage principal ou plusieurs. D'accord? هنايا غادي نشوفوا التعريف اللي عطانا لو كور. دونك قلنا بان لا تراجيدي سي une véritable bombe qui peut se déclencher à tout moment. هي عباره عن قنبله موقوته يمكنها الانفجار في اي لحظه. فاش كنكونوا كنتفرجوا ولا كنقراو في تراجيدي في اي لحظه في الكتاب ولا في المسرحيه يقدر شي واحد انه يموت. Il suffit d'un rien pour que le mécanisme de mise à feu s'active. يعني جزئيات بسيطه تقدر ان تخلي واحد من الابطال انه يموت في لا تراجيدي. Elle est caractérisée par la mort d'un personnage. يعني en bref هي elle est caractérisée ولا كتميز بالموت ديال احد الشخصيات ولا مجموعه ديال الشخصيات vers la fin de l'histoire. ماشي بالضروره vers la fin. دونك يقدروا انهم يموتوا كما قلنا في اي لحظه. دائما دونك داك لو ميكانيزم ديال لا ميز ا فو يعني داك الجزئيات اللي يقدروا انهم يؤديوا الى الوفاه تقدر انها ديكلونشا وتبان في اي لحظه من اللحظات. دابا خصنا نعرفوا شنو هو لو درام. سي كوا ان درام؟ Donc le drame, quant à lui, بالنسبة le drame, met en scène des personnages divisés en deux catégories opposées. Donc le drame هو داك النوع الأدبي اللي كيخلينا نقراو ولا اللي كنجبروا فيه في الكتاب ولا في المسرحية جوج ديال الأنواع ديال الشخصيات متضادة. دونك شكون هما لي بون اي لي ميشون يعني الاخيار والاشرار. دائما القصه ديال لو درام ولا النوع الادبي ديال لو درام كنجبروا فيه الخير ضد الشر. شخصيات كتمثل الخير وشخصيات كتمثل الشر. دونك سا فان اي اوروز على العكس ديال لا تراجيدي اللي فيغ لا فان كنلقاو دائما الموت ديال احد الشخصيات. هنايا في لو درام نو لا فان ديال لو درام دائما كتكون نهايه اللي هي سعيده وكتكون هاد النهايه السعيده هي الانتصار ديال الاخيار على الاشرار ولا انتصار الخير على الشر. دونك هاد النهايه السعيده il arrange fort bien le public يعني كتخلي المتلقي ولا القارئ ولا المتفرج انه يكون سعيد لان اخر حاجه كيعيشها هي السعاده والفرحه ديال الشخصيات اللي كتمثل داك لوغ ليتيرير. Il présente un monde peint en couleur optimiste يعني هو عبارة عن عالم كما عرفونا لو كور. هو عبارة عن عالم دونك مصبوغ بألوان التفاؤل. داكوغ يعني مهما صعبت الحياة مهما واجهنا من مشاكل دائما vers la fin سينتصر الخير. دونك le mal va se décliner وكيتراجع الشر. دائما الشر ينهزم في النهاية. Donc c'est un monde peint en couleur optimiste où l'on continue à s'accrocher à l'espoir اللي دائما ينبغي أن نتمسك فيه بالأمل. دونك هذا هو الفرق ما بين لو درام et la tragédie. Bref, لو درام شنو هو؟ دونك c'est un art dans lequel ou là c'est un genre littéraire dans lequel on mise en scène. Donc on peut mettre en scène deux types de personnages, les bons et les méchants, et vers la fin donc il y a les bons qui vont donc gagner et le mal qui va se décliner. يعني هو واحد النوع ادبي اللي كنلقاو فيه الاخيار والاشرار في النهايه ديالو هي نهايه سعيده هي الانتصار ديال الاخيار على الاشرار. دونك وهكا بهذا الشرح هذا غادي نكونوا سالينا بيان سور دونك سيت اناليز اللي شفنا فيها لا سين نيميرو 6 لا سين نيميرو 7 اي لا سين نيميرو 8 وعرفنا فيها دونك لا ديفيرونس كيما شفتوا entre le drame et la tragédie. J'espère que mon explication était bien claire. Donc si vous avez des questions, n'hésitez pas à les poser sur les commentaires ou bien donc carrément dans le groupe WhatsApp. Pour ma part, je vous dis merci d'avoir suivi cette vidéo et je vous dis aussi à la prochaine dans une nouvelle vidéo, Inch'Allah. Bye à tous. إذا كنت من المتابعين الجدد اشترك الآن في القناة ليصلك الجديد بالضغط على الزر الأحمر أسفل القناة مع تفعيل الجرس ولا تنسوا دعم المقطع بلايك.